بہ جمعی شکلا موجود نہ بوتگاں۔ اے نہیں کہ حدیثانی جند مکمل نہ بوتا لکھگ۔ حدیثانی لکھگ چہ بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹیما شروع بوتا۔ پدا صحابیاں تابعیناں وانینتا، کلاسش داتا، آہاں لکھتا، بلے یک جاگہ مچ کنگ مکمل نہ بوتا۔ پدا تابعیناں تبع تابعیناں وانینتا۔ امام مالک رحمہ اللہ کدی اتکا؟ 100 سال بعد آئی موطا امام مالک لکھتا۔ ہمے وڑا نمشتانک بوتگاں، بلے اے زخمیں کتابانی صورتا نہ بوتگاں۔ پدا اللہ رب العالمین ءَ اے علماء پیدا کتگاں دین ءِ حفاظت واسطہ۔ اللہ احسان ہے کہ مرچی مارا حدیث ہما مطابق موجود انت و رساں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحیح فرمان تاں روچ مروچی ما زانت کنیں کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گپ ایں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گپ نہ ایں۔ ہما اندازہ علماء گیشینتگاں۔ اللہ بیان فرمانی، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ اے قرآن مجید ءَ ما اے پیغمبر صلی اللہ علیہ وسلم تئی سرا نازل کنگایاں، یعنی قرآن مجید ءَ گوں تفسیر ءِ گوما، گوں شرح ءِ گوما، وانا لہ لحافظون، ایشی حفاظت ءِ ذمہ داری من تاں قیامت ءَ زرتا۔ بچار ہنو تورات ءَ من تو بروں بچاریں، 200 سال ءَ پیسر، 300 سال ءَ پیسر و ہنو نییں طبعیانی توکا ترا گپانی ردی و بدلی کہ 1400 سال وتی جاگہاں ایں، بلے قرآن مجید ءَ تو دو تورات بگر، یکے دگہ ملکے ءَ، یکے دگہ ملکے ءَ، تو توکا اختلاف گندے۔ بلے قرآن مجید ءَ 1400 سال گوستہ، کافراں لوٹتہ کہ اشی ءَ بدل بکناں۔ قرآن ءِ نام ءَ قرآنش تباہ کتہ، آیاتش رد و بدل کتگاں، بلے درہا گار کنان بوتگ و کور کنان بوتگ و آہانی اے جہد نیست و نابود بوان بوتگ۔ پرچا؟ پرچا کہ قرآن مجید یک ہنچیں دینے، اسلام یک ہنچیں دینے کہ اللہ ءَ نازل کتا، اللہ ءَ آئی حفاظت ءِ ذمہ زرتا گوں آئی شرح ءَ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی ذمہ اللہ ءَ زرتا آہانی حفاظت کنگ۔ قرآن ءِ ذمہ اللہ ءَ زرتا گوں حفاظت کنگا۔ نوں اللہ ءَ اے مردم پیداک کتگاں، اے ہم چمدا مردم حیران بہ بی کہ اے عرب نہ بوتگاں، تو اللہ ءَ چون اے در کتگاں پہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی لکھگا، فرمانانی مچ کنگا۔ اے ہم دین اسلام ءِ یک پدلیں دلالت ءِ ثبوت ءَ کن کہ اللہ ءَ وتی دین محفوظ کتا بغیر عرب ءَ ہم۔ ما ہرچ وڑا جواب بدیں، آرا کہ باور کنگی نہ ایں نہ کن، او آرا کہ باور کنگی ایں، اچھا۔ اے راہ پٹی چیز نیمگا روگا۔ اللہ قرآن مجید تھا بیان فرمانی، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی کار چیے؟ بلغ ما انزل الیک من ربک۔ تو، تئی کار ہمشی، تو مردمانا سوج بکن۔ دیما اللہ چی بیان فرمانی؟ انک لا تہدی من احببت۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو مردمانا ہدایت دات نہ کنے ہر کس ءَ تو دوست دارے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دوئیں ناکو مسلمان نہ بوتاں، ابو لہب، عبدالمطلب۔ اور اللہ بیان فرمانی، وانک لتہدی الی صراط مستقیم، تو بس مردمانا سیدھیں راہا پیش دار۔ علمایانی کار تاں اے روچے ہمے کاریں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم شی، العلماء ورثۃ الانبیاء، علمایانی کار دین ءِ بیان کنگیں۔ آ ترا دین ءِ سوجا دیاں، تو زورے شر، نہ زورے شر، قیامت ءَ تئی معاملہ گوں اللہ ءَ ایں۔ اے دنیا تہا من تو بچا اتکگیں، مرچی باندا من تو مرین و رین، اے چیزاں ما ہوں زانیں، ہر کس زان، پوریں دنیا یقینی۔ اے دو روچ زندگی ءَ مردم ہما وڑا بگوازینی کہ مردم آخرت بسودری، آخرت برباد مہ بی۔ پہ ما ہنو گشاں من یک گپے جناں، مثال کے طور پر انچو مثال من دیگاں، من گشاں ہنچیں من گپے کاراں تاکہ ترا وش بہ بی، تو راضی بے چماں۔ بلے آیا من اے نہ سوچاں، من آیا تئی راضی کنگا بلوٹاں یا اللہ ءِ راضی کنگا بلوٹاں؟ منی سرا ضروری و المی من ہما گپا کہ چون سمجھتا، بوت کم انسانی ءَ منی سمجھ رد بہ بی، بلے من وتی گپا ہما وڑا بجناں کہ اللہ رب العالمین منا گندگائیں، من گپا جنگایاں، باندا من اللہ ءِ دیما جواب دیاں، من گپا جنگایاں، باندا اللہ منا جست کن، من اللہ ءِ رضا واسطہ وتی گپا جناں۔ اگاں مردم توری دروہا چہ من ناراض باں، وش توری مہ باں، مہ باں، کسی رضامندیا نہ لوٹاں، اللہ ءِ رضامندیا لوٹاں۔ مردم گپا پہ خدا بجنت و دین ءِ راہا بیان بکن۔ ہر کسی زوری ہمائی واسطہ نجات ایں، ہر کسی نزوری، آ وت فکر بکن، سوچ بکن وتی آخرت واسطہ۔ جی واجہ، دگہ یک سوالے است گیشتر بئی کہ پنچ وقت عبادت حوالے نا کہ قرآن تہا پنچ وقت عبادت کجا مطلب نبشتہ ہے؟ نہ، مرچی نہ مکنی، باندا تو بات۔ انشاءاللہ اے پنچیں نمازانی ثبوت قرآن ءَ ہستاں، پنچیں نمازانی ثبوت قرآن ءَ ہستاں، دیما تفسیر ءَ بیان باں۔ ظہر ءِ، عصر ءِ، مغرب ءِ، عشاء ءِ، فجر ءِ، پنچیں نمازانی ثبوت قرآن ءَ ہستاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہم مارا بیان کتگ و داتگاں۔ انشاءاللہ اللہ زندگی دا باندا پدا چمدا شروع کنیں، مرچی ٹیم ہم شتا، من لیٹ بوتگاں۔ چمدا بس کنیں، پرچا ٹیم پورا انت۔ نہ، انشاءاللہ باندا پدا شروع کنیں۔ ترا سوال چیزے تو بے حال بے و بلکے وتی کرا ایری کا تاکہ بے حال بے۔ انشاءاللہ۔ منتوار، منتوار۔ باز منتوار۔ دگہ یک ریکویسٹے پیداگیں۔ دگہ یک ریکویسٹے پیداگیں نیوٹرل ناما، ما ترا پجا نیاراں، ما ترا اسپیکر ءَ زرت نہ کناں، بلے تو سوال ءَ جہلا کت کنے، ما اودا نوشتہ ہم کتا، تو کمنٹ کنگا ئے، بلے ادا نوکیں مردم اسپیکر سر نہ زرت تاکہ منا ڈیم ءَ چیزے اتکا پدا آئی حوالے ءَ کہ فلانی گڑا ما زرتگاں۔ بلے چونائی ءَ نوکیں مردم نہ زورگاں اسپیکر سرا۔ شمئے درستانی منتواراں اتکگے گوشدارگا ئے، سلامت باتے۔ اللہ شمارا سلامت کنا۔ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ میاریں، شما شپ وش بات۔ ہم مجبور کہ بھی ما ہچ کت نہ کناں۔ آہانی سرا ہم بلائیں ٹریں، ڈی سی و کمشنر سرا بلائیں ٹریں ٹوہیں دگہ فورسے است، آ فورسانی سرا دگہ فورسے است، بلے چچو فورس ہمے شومانی سرا یکے دومی ءَ ایراں۔ بلوچ بوگ ءِ واسطہ بس یکیں راہ انت، تاکہ ترا آزادی نہ رسیت، تاکہ تو یکیں راہ وتی گچین نہ کت، تو مرے درے گڑا غلام بو، گڑا برداشت کن۔ ہر چیز سرا گوزگا انت، گڑا برداشت کن، ہچ ہبر مکن۔ اگاں تو برداشت کت نہ کنے، گڑا گپ جن کہ منی مردم گاراں، منی مخلوق گاریں، منی راج گاریں، منی 2012 چہ مردم گاراں، 2000 چہ منی مردم گاراں، 98 چہ منی مردم گاراں، 78 چہ منی مردم گاراں۔ ما وتی ہما مردمانی ہبرا مکنیں، گڑا ما شما درست گار و بیگواہ بنیں۔ ما شما اے اسپیس ءِ توکا نشتگیں مردم، ما نندیں بلوچی دیوان جنیں، ما شما اگاں وتی بیک گراؤنڈ ءَ بچارنے، ما شما درست گار انے، ما شما درست بیگواہ انے، ما شما ہر رو وتی ہبرا کننے۔ ادا بلے ما یک روچے ہمے ہبرا نہ کنیں کہ مئے مردم درست گاراں۔ مئے ما کے ہر روچ کے گار بوگا ایں، ہر روچ کے چی بوگا ایں۔ ما شما ادا نندیں، وت ما وتا مڑنے، وت ما وتا جنگ کننے، وت ما وتا یکے دومی ءِ سرا اعتراض کننے۔ حالانکہ مئے شمئے توکا اے وڑیں چیز نیستیں، بلے مئے ایش کہ مئے وتی انا ایں، انا مصیبتے۔ ما بلاہیں مردمے اوں، ما وتی توکا، منی توکا سک باز زانت استیں، ما سک باز زاناں۔ دگہ سنگتے کیت آ گوشی ما ترا چہ گیشتر زاناں۔ مئے مصیبت اں۔ ما شما ہما روچا یک بوت کننے۔ ممتاز جانے ہم نہ جہلا نشتہ، شریں جوانیں سنگتے۔ آ مدام نندیتیں، یک قصہ بندات کنتیں و مخلوق ءَ را گمراہ کنگے وتی ہمے کہ سنگت ءَ ادا نشتگاں، ہمے نیمگا بنداتی کن بارتی۔ آئی ءِ ہیال ءَ سوچ ءَ ما مدام دیستا ادا نشتا، ٹریں ٹریں ٹوئیں ٹریں اسپیس آناں برتگیں دیما۔ آ اسپیس ءَ ما شما درستاں بزرتگاں دیما شتگاں نے۔ ما حالانکہ مارا ہچ اعتراض نہیں، بایدیں انگا دیما بہ بارتی۔ شرتریں، بہتریں، بجاں اسپیس ءَ مردماں بیاریتیں، ہما گپ کہ بوتگاں، ہما 6 ماہ، 8 ماہ سالی، 6